قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ نگراں سیٹ اپ ءَ دراج کش کنگ سیاسی نہ قانونی جیڑہ انت۔ باندا کسے گوشت نہ کنت کہ جاور نارمل انت۔ 90 روچاں چہ گیش گچین کاری نہ بیت۔ ہرچ وہدے صدر اعتماد ءِ ووٹ لوٹی، ایشی پسہ مثبت بیت۔ اتحادی مئے ہمراہ انت، ایشی تہا ہچ شک ءُ شبہ نیست۔ سپریم کورٹ ءَ سرکاری ملازمانی بنکی پگار ءَ 75 کلدار گیش کنگ ءِ درخواست رد کتگ۔ ریلوے ملازم غیاث احمد ءَ وتی بنکی پگار ءِ گیش کنگ ءِ واستہ اپیل جم داتگ۔ آمید گس ءَ ایکسپائر قرار داتگ ءُ رد کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ ریمارکس داتگ کہ ریلوے ملازم غیاث ءَ ریٹائرمنٹ ءِ 5 سال ءَ پد 2017 ءَ ٹریبونل اپیل جم داتگ۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہرچ وڑ ءَ گیس ءِ نہاد گیش کنگی انت۔ سرکار لوگانی تہا نیٹ ورک گیش بوگ ءِ سرا گیس ءِ تنگی ءِ سبب ءَ بندش جتگ۔ پاکستان ءَ گیس ءِ نہاد گیش کنگ نہ بوتگ، مہلوک ءِ سرا گیشیں بار لڈگ نہ بوتگ، بلے گرانیں بار ہزانگ ءِ سرا کپتگ۔ سپریم کورٹ ءَ نیب ترامیم ءِ ہلاف عمران خان ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوش دارگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی I ءِ پارلیمنٹ واتر آہگ ءِ معاملہ ءِ سرا گپ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ گوشتگ کہ روتاک ءَ ہال شنگ انت، پی ٹی I واتر پارلیمنٹ ءَ روگ ءَ انت۔ اگاں پی ٹی I parliament ءَ واتر روت گڑا سرکار آئی ءَ گوں نندیت۔ الیکشن کمیشن کراچی ءَ ڈویژن ءِ درستیں گچین کاری آسر شنگ کتگ۔ آسرانی ردا پیپلز پارٹی ءَ درست ءَ گیش 93 یونین کونسل کٹتگ۔ جماعت اسلامی 86 یونین کونسل ءَ سوبمند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءَ 40 یونین کونسل کٹتگ۔ مسلم لیگ نون ءِ بنجاہی راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ کراچی ءَ پیپلز پارٹی ءِ نامداری ءِ دعوی رد کتگ۔ سندھ ءِ بلدیاتی گچین کاری ءَ ایم کیو ایم ءِ بائیکاٹ سیاسی عملے ءِ واستہ جوان نہ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سوبمندی ءُ حافظ نعیم الرحمان ءِ کم بیک شریں عملے۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سرکار ءَ گوں الیکشن کمیشن ءِ لہتیں مردم ءُ آروس ءِ ہمراہی ءَ جماعت اسلامی ءِ مینڈیٹ پلیتگ۔ کراچی ءِ مہلوک ءَ جماعت اسلامی کراچی ءِ مستریں گل ءِ بستار ءَ ووٹ داتگ۔ ما مردم شماری ءِ سرا ہما وہد ءَ ایراد گپتگ، ما حلقہ بندی ءُ واک ءُ اختیاراتانی سرا ہم زہرشانی کتگ۔ سینئر وکیل ءُ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسرگیں صدر عبداللطیف آفریدی ایڈووکیٹ پشاور ءَ جنازہ دیگ بوتگ۔ آئی ءِ جنازہ ءَ چیف جسٹس پشاور ہائی کورٹ جسٹس قیصر رشید ءَ ہوار وکیل، سیاسی راہشون ءُ چاگردی ءُ قبائلی مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ سینئر وکیل عبداللطیف آفریدی ایڈووکیٹ ءِ کوش ءِ ہلاف ءَ بلوچستان بار کونسل ءِ جار ءِ پدا سرجمیں بلوچستان ءَ آمید گسی کارانی بائیکاٹ۔ بلوچستان بار کونسل ءِ ردا مروچی وکیل آمید گساں پیش نہ بنت۔ بلوچستان بار کونسل ءِ صدر راہب خان بلیدی ایڈووکیٹ ءَ گوشتگ کہ لطیف آفریدی ءِ کوش ءَ ہواریں ملزم سزا دیگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوں ہندوستان ءَ کشمیر ءِ جیڑہ ءَ ہوار دگہ معاملہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گپ ءُ تران ءَ ساڑی انت۔ ہندوستان ءِ سروکاں کلوہ دیگ لوٹیں کہ آ مئے گوما بہ نندیت ءُ درستیں جیڑہاں گیش ءُ گیوار بہ کنت، دانکہ سلاہانی درک ءِ جاہ ءَ ما وتی گواجناں نیزکاری ءُ بے روزگاری ءِ ہلاس کنگ ءِ واستہ کارمرز بہ کنیں۔ توہین الیکشن کمیشن کیس ءَ عمران خان ءِ پیش نہ بوہگ ءِ سرا فیصلہ محفوظ۔ کیس ءِ گوشدارگ داں 24 جنوری ءَ معطل۔ الیکشن کمیشن ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس گوشدارگ بوتگ۔ دزگیری وارنٹ ءِ شنگ کنگ ءَ ابید عمران خان پیش نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءُ آمید گساں مدام نواز شریف ءِ ہمراہداری کتگ۔ 1993 ءَ ہم نواز شریف ءِ سرکار بحال کنگ بوتگ۔ پنجاب اسمبلی ءِ باسکاں 5 5 کروڑ کلدار دیگ بوتگ۔ عمران خان ءَ دو اسمبلیانی قربانی داتگ، قومی اسمبلی ءِ دستکشی اسپیکر ءِ دیما جتگ۔ کوئٹہ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءُ گیس لیکیج ءِ سبب ءَ ویلانی پیش آہگ ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ کوئٹہ ءِ درجہ حرارت منفی 12 اِنت۔ ترندیں سارتی ءَ مہلوک ءَ لوگانی تہا ہم آرام ءَ نشت وپت نہ کنت۔ بلے کوئٹہ شہر ءَ گیس نہ گوائیت۔ اگاں جاہے جاہے گیس است، گڑا پریشر باز کم اِنت۔ دومی نیمگ ءَ گیس کمپنی ءِ نااہلی ءِ سبب ءَ ہمک روچ ویل پیش آیگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ سبزیانی نہاد ءَ مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ ترندیں سارتی ءِ ہمراہی ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ سبزی منڈی ءَ پیماز، ٹماٹر، بھنڈی ءُ ایدگہ سبزیانی نہاد آزمان ءَ سر۔ چرشی سبب ءَ مہلوک دو وہدے سبزی ہم وارت نہ کنت۔ اوستہ محمد ءَ ہار ءَ پد گران نہادی ءِ سبب ءَ اسرمندیں مردم گیش تکانسر۔ بے روزگاری، تیل ءِ گرانی ءِ سبب ءَ ٹیکسی یونین ءِ بیپار ہم اوشت ءِ آماچ اِنت۔ ٹیکسی ڈرائیورانی گوشگ اِنت کہ ہار ءَ پد گران نہادی ءَ گیش مارا تکانسر کتگ۔ پنجگور ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش، نقطہ انجماد جہل کپتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند عذابانی آماچ۔ پنجگور ءَ گیس ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا دگہ ہچ راہ نیست۔ کوئٹہ ءَ کم نہاد ءَ آرت زورگ مہلوک ءِ واستہ عذابے ءَ کم نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردن ءِ محکمہ ءِ نیمگ ءَ کوئٹہ ءَ جتائیں سیل پوائنٹ جوڑ کنگ بوتگ اَنت، بلے اودا ما کلاکانی کلاک ودار کنیں، مارا آرت نہ رسیت۔ سہب ءِ ساہت 8 ءَ ما ٹوکن ءِ واستہ قطار ءَ اوشتیں، داں 12 ءَ آرت ءِ گاڑی نیاہاں۔ ڈسکہ شہر ءَ ککڑ ءِ گوشت ءِ نہاد آزمان ءَ سر۔ پس ءُ گوک ءِ گوشت پیسرا ہمینچو گران بوتگ کہ مہلوک ءَ وارت نہ کتگ۔ نوں ککڑ ءِ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ انتظامیہ ءُ سرکار مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ وتی کرد ءَ ادا بہ کنت۔ فیصل آباد شہر ءِ کش ءُ گوراں ورگی آپ نہ گوائیت۔ مہلوک مزنیں پندے برگ ءُ ورگی آپ ءِ آرگ ءَ لاچار۔ فیصل آباد ءَ پنجاب ءِ ازگاریں شہراں یکے، بلے اودے مہلوک ورگی آپ ءِ وڑیں بنکی آسراتیاں ہم زبہر اِنت۔ نصیر آباد ءِ دمگ غفار کوٹ ءِ دمگ ءَ پولیس تھانہ منگولی ءِ سیمسراں کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ہترناکیں ویلے پیش اتکگ۔ ویل ءِ آسرا یک زالبولے بیران، پنچ مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا یک زالبولے ءُ چکے ہم ہوار اِنت۔